ہیلو جی، تو گائز السلام علیکم، امید کرنا کہ سارے بھرا خیر خیریت نال موجود ہوسو۔ ویور، اڄ دے ساݙے نویں ولاگ دے وچ تہاکوں خوش آمدید۔ تاں ویور، اڄ تہاݙا بھرا آیا ودے اپݨے پیارے خوبصورت تے دلکش مناظر ویو کرواوݨ تہاکوں، جیڑھے کہ تساں ݙیہدے پیو ہر طرف توں سبزہ، ہریالی، درخت، خوبصورت پیٹر تے نال ہی موجود ہے بور، جیڑھا کہ کئی عرصے توں سکا پئے، پتہ نہیں کتنے عرصے توں سکا پئے، جیڑھا چلیا نہیں حالی تک۔ تاں ویور، میں تہاکوں آکھیا نواں چینل ہے، شہری سٹار ولاگز the channel ہے، تے ول شہری سٹار اپݨا گاؤں تہاکوں وزٹ نہ کرواوے تے تہاکوں انجوائے نہ کرواوے اتھوں دے مناظر، تاں ول شہری خان دی کیا، شہری خان ول کدا ولاگر ہے۔ تاں اڄ تہاݙا بھرا موجود ہے اپݨے خوبصورت تے پیارے پیارے گاؤں دے وچ۔ تساں جتھاں ݙیکھ سڳدے ہو، میں ہیں ٹائم موجود ہاں بور دے کھاݙے اتے۔ ویور، پچھلا میں فرسٹ ولاگ بݨایا اردو زبان دے وچ۔ او میں فرسٹ ولاگ اردو زبان دے وچ ایں وجہ توں بݨایا کیونکہ او شارٹ ولاگ ہا، جیندے اتے وائس اوور کرݨی ہے، تے نال ہی تہاݙا بھرا سرائیکی وسیب توں سرائیکی ہے، جیڑھا کہ علی پور دے نال ہی ہک چھوٹا جیہاں گاؤں ہے، میں ہوں گاؤں توں موجود ہاں۔ نال یعنی کہ ساݙے شہر وی نال ہے، تے تھوڑا جیہاں میں 2 توں 4 کلومیٹر اساں شہر کنوں دور ٻیٹھوں، ہک گاؤں دے وچ، خوبصورت گاؤں دے وچ۔ اے میں اپݨے گھر کنوں وی 3 توں 4 کلومیٹر دور آیا کھڑاں، جیڑھا کہ تساں وزٹ کرواوݨ تہاکوں، کیونکہ سارا علاقہ دیہات ہے، تے سارے علاقے دے وچ کاشتکاری، سبزہ تے نال ہی ٻہوں پیارا پیارا سورج دا ویو ہوندے، جیڑھی وجہ توں میں آکھیا اڄ اپݨے ویورز کوں انجوائے کروائی آواں، چل کروائی آواں۔ تاں ویور، تہاݙا بھائی ہیں ٹائم موجود ہے ہیں خوبصورت تے دلکش منظر دے اتے، جیڑھا کہ تساں چیک کر سڳدے ہو، ہر طرف توں کلیئر موسم، کانویں دی چہچہاٹ، پرندیاں دی چہچہاٹ، تے نال ہی خوبصورت خوبصورت درخت، ٻہوں ہی دلکش۔ میکوں تاں مزہ آندا پئے، تہاکوں مزہ آندا پئے یا کائنا؟ تاں تہاݙے بھرا بائیک کھڑی ہے اپݨی سوناٹا، او نال ہی موجود اپݨی زمین دے وچ۔ تہاݙے بھرا دی ہک ادھا ایکڑ زمین دا وی ہے۔ خیر، او میرا تاں نہیں، بس صرف رہی کھڑا۔ تاں تہاݙا بھرا وزٹ کرݨ آیا ودے کہ او زمین دے حالات کیا ہن، زمین کیا رہدا پئے، کیونکہ او زمین ݙتی کھڑا میں کہیں ٻئے کوں کہ یار، اے زمین توں رہا وچ جیڑھا کجھ جو یعنی کہ حصہ وغیرہ او باقی کر گھنسوں جیڑھا کریسوں۔ تاں تہاݙا بھرا ہیں ٹائم آیا ودے اپݨی زمین نوں انجوائے کرݨ۔ اے تساں ٻوٹا ݙساؤ چا میکوں کدا ہے؟ اے سارا باغ ہے ویور مٹھݨیاں دا۔ اے سب توں پہلے پہلے جیڑھے ویلے اے زمین دے وچ ہن نا، اے ایہے ہی ہے جیڑھے مٹھݨے۔ اے ہنیں کوں میں ہوں ٹائم the ݙیکھݨ پیاں، یعنی کہ 3 توں 4 سال ہنیں کوں تھی ڳئن اپݨے اصل روپ دے وچ آندیاں۔ تساں چیک کرو، مٹھݨے ٹوٹلی ٹوٹل برانڈڈ تے اچھے طریقے دے نال اے ہݨ پٹیج ڳئے تے وک ڳئن، تے نال ہی ایندے وچ مٹھڑا جیڑھا تھئے او سارا پٹیج ڳئے۔ ٹوٹل باغ ہے مٹھڑیاں دا ہے، تساں ݙیکھ سڳدے ہو۔ باقی میں ڄلدا اپݨی زمین ݙو، ول تہاکوں اتھوں دا وزٹ کرویندا کہ رات۔ ویور ݙرو نا، دس از، اے ہے نا جیڑھا، اے بھیݙ سمجھ تو بھیݙ، بھیڑیا جیکوں اردو بھیڑیا نا، ہاں، بھیݙ ساݙی سرائیکی زبان دے وچ سݙیندے بھیݙ۔ اے ہو کوئی یعنی کہ اوندے وال وغیرہ اتھیں بݨائے نے تے اوندے وال یعنی کہ کٹ تے او اتھیں سٹ ڳئن۔ تاں ݙرو نا، اے کوئی ہیوی چیز دے وال نہیں، اے صرف ہک بھیݙ دے جیڑھا کہ حلال جانور ہے، جیکوں اساں کھاندے وی ہیسے۔ تے باقی ہݨ میں موجود ہاں واڑیں دی فصل دے وچ، واڑ ویو کرواوݨ آیا وداں۔ ہیں سال تاں واڑ میں آکھو بس تھن تاں بس گزارے والے تھن۔ کاٹھی چیک کرو واڑ دی، گوݙے جیݙی کاٹھی کائنی ہے، ݙیکھو گوݙے جیݙی وی کاٹھی کائنی ہے۔ زمین دے وچ پن تے ہݨے نال ہی اے پھل چاتی پن، ہݨے نال ہی اے پھٹیا ݙیندے پن۔ او کیوں؟ کیونکہ ٻج اڄ کل آئے پن 2 نمبر، تے نہ ہی کوئی پیداوار ہے تے نہ ہی کوئی محنت کرݨ والا ہے۔ کسیاں دے حالات ݙیکھو، تہاݙا بھرا جے تک اتھاں موجود ہا، ماشاءاللہ، ماشاءاللہ، ٹرݨ دا رستہ کلیئر ہا۔ اے ٹوٹل کسی ایویں نظردی ہے جیویں پاݨی جیڑھے ویلے ٹپدا ہا نا، ہک دفعہ پتہ لڳدا ہا کہ یار اے کسی دے وچوں ویندا پئے۔ ہݨ تاں پاݨی ٹپا تو سارا درب ہے۔ باقی خیر، ٹائم ہوسی، بھرا تہاݙا ول اتھائیں ہوسی۔ خیر نال اپݨا ماشاءاللہ، ماشاءاللہ، اے علاقہ ولا سنبھلیسوں تے نال ہی اپݨی زمین کوں ول بحال کریسوں۔ کیوں نہ کیتا ونڄے بحال نا، کیونکہ اڳوں تے موسم آندی پئی کݨک، تاں کݨک تاں ول رہاوݨی ہی رہاوݨی ہے۔ باقی ویو کرو تساں، میکوں ٻہوں ہی زیادہ مزہ آیا پیا اتھاں۔ جیڑھی ہوا ہے نا، جیڑھا سکون ہے اتھاں، ہک علیحدہ سکون ہے۔ ہک بندہ اتھاں کلھا، نال ایݙوں کوئی نہ گݙیاں دا شور، نہ ہی کوئی انسان دا شور، پرندیں دی کھلی ہوا تلے چہچہاٹ تے خدا دی بݨائی قدرتی ہوا۔ ہائے، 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 ہائے۔ اگر پسند آئی ہے تاں آکھو چا سبحان اللہ۔ باقی ڄلدوں اپݨی زمین ݙو، ول توں بری۔ اے ویور بھرا تہاݙا آ ڳیا اپݨی زمین دے اندر، ٹوٹلی، ٹوٹلی ہیں ایکڑ دے وچ ٹوٹل ہردال رہدی پئی، ٹوٹل ہردال۔ تساں چیک کرو، ٻہوں ہی وݙی ہردال، میں پتہ کیا نے تلی وچ رہدی پئی، تلی تاں خیر ظاہر کائنی، تاں ہردال وی خیر ٹھیک ہے، کاٹھیاں شاٹھیاں تھی ہوسن، چلو۔ ہردال چیک کرو ویور، اے میری زمین ہے وے، ایکڑ زمین دے، جیندے وچ 28 بھائیوال ہن۔ مرلہ مرلہ آویسی، ݙو ݙو مرلے آویسن خیر۔ باقی خیر، مزہ آ ڳئے۔ اگر تہاکوں ولاگ اچھا لڳا ہووے، اڄ میرا گلا خراب آوے، ولاگ کرݨ the chance آ ہی کائنا کہ میں اڄ ولاگ کریساں، لیکن خیر، انہیں قدرتی مناظر کوں ݙیکھ تے تہاݙے بھرا دا دل کیتے، میں ݙیہدا پیا تاں تساں کیوں نہ ݙیکھو، کیونکہ شہری سٹار فیملی تاں ول ایویں نہیں۔ شہری سٹار جتھاں ویسی او ول تہاکوں ݙکھیسی۔ تے باقی پیار محبت ونڈیسو، لائک کریسو، سبسکرائب کریسو، شیئر کریسو، تے انشاءاللہ، انشاءاللہ آوݨ والے بارے دے وچ کوئی خوبصورت تے برانڈ ولاگ۔ ولاگ ݙیساں ہی اپݨے موجودہ ویلے دا، کیونکہ اڄ تھوڑی جہی طبیعت وی نازک ہے تے تھوڑا تھوڑا تہاکوں میں منی یعنی کہ ولاگ کیتم نارمل جیہا 4 توں 5 منٹ دا، 5 منٹ دا اتنا ہی ولاگ کیتم، کیونکہ تھوڑی جہی طبیعت، تہاکوں ڳلا کئی دفعہ میں صاف کر چکا ہاں۔ ہوا بہت تیز ہے اتھاں تے بہت مزہ آندا پئے یار، میکوں اتھاں بہت مزہ آندا پئے۔ باقی خیر، اگر ولاگ اچھا لڳا ہووے تو لائک، شیئر، سبسکرائب ضرور کریسو۔ ملسوں اڳلے ولاگ دے وچ۔ اللہ حافظ۔